شکارپور ءِ دمگ قومی شاہراہ ءِ سرا تیز رفتار مزدا بریک فیل بوگ ءِ سبب ءَ بے قابو بوتگ ءُ یک نجی کلینک ءَ چہ ڈیک وارتگ۔ آئی ءِ نتیجگ ءَ دو مردم بیران بوتگ۔ پولیس ءِ ردا بیران بوؤکیں مردم ءِ پجار اسد ءُ ناصر بروہی نام ءَ چہ بوتگ۔ شکارپور ءِ دمگ قومی شاہراہ ءِ سرا تیز رفتار مزدا بریک فیل بوگ ءِ سبب ءَ بے قابو بوتگ ءُ یک نجی کلینک ءَ چہ ڈیک وارتگ۔ آئی ءِ نتیجگ ءَ دو مردم بیران بوتگ۔ پولیس ءِ ردا بیران بوؤکیں مردم ءِ پجار اسد ءُ ناصر بروہی نام ءَ چہ بوتگ۔ جی بشیر، تفصیلات سے آگاہ کیجیے۔ جی رضا، بالکل، اے کہ استیں شکارپور ءِ قومی شاہراہ سرا تیز رفتار مزدا ءَ کہ استیں ہما یک بلڈنگ ءِ ٹھیسیا کلینک ءَ ہمایا کہ استیں ہما ٹکر بیسگ، ٹکر نتیجہ ہم کہ استیں ہما مزدا ہم سوار، ہما مزدا ءِ ڈرائیور ءُ کلینڈر کہ استیں موقع سرا ہما کہ استیں جاں بحق بیسو شدگاں، گاڑی مکمل طور کہ استیں ہما تباہ بیسو شدگ۔ پولیس ءَ کہ استیں ہما دا پولیس ءُ ہما لاشان کہ استیں ضروری کاروائی خاطرہ سول اسپتال شکارپور ءَ منتقل کتگ۔ پولیس ءَ ہمے گوشگ ءَ ہمے حادثہ کہ استیں ہما مزدا گاڑی ہمائی کہ استیں بریک فیل وجہ ہی کہ استیں ہمے پیش آتکگ۔ جی رضا۔ بہت بہت شکریہ۔